ناظرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، آپ سبھی دوستوں کا آن لائن کلام پاک کورسز میں خیر مقدم ہے۔ امید ہے کہ آپ سبھی احباب بخیر ہوں گے۔ پچھلی ویڈیو میں ہم نے قاعدہ نمبر 15 پڑھا، اور آج کی ویڈیو میں قاعدہ نمبر 16 میں ہم پڑھیں گے تشدید کو پڑھیں گے۔ جس حرف پر تشدید آتی ہے اس کو دو بار پڑھا جاتا ہے۔ ہم نے بتایا کہ جس پر تشدید آتی ہے اس کو دو بار پڑھتے ہیں، جیسے محمد، محمد میں میم جو ہے وہ ڈبل پڑھا گیا ہے محمد، تو ہم نے الف سے لے کر کے یا تک ہم کو ایسے ہی پڑھنا ہے۔ آئیے پڑھ کر دیکھتے ہیں، شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قاعدہ نمبر 16، حمزہ زبر آ، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، ان نون، با زبر با، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، با ان نون، تا زبر تا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، تا ان نون، سا زبر سا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، سا ان نون، جیم زبر جا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، جا ان نون، حا زبر حا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، حا ان نون، خا زبر خا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، خا ان نون، دال زبر دا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، دا ان نون، زال زبر زا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، زا ان نون، را زبر را، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، را ان نون۔ اسی طرح آپ کو ڈبل ڈبل کر کے پڑھنا ہے تشدید کے ساتھ۔ زا زبر زا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، زا ان نون، سین زبر سا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، سا ان نون، شین زبر شا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، شا ان نون، صاد زبر صا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، سا ان نون، ضاد زبر ضا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، ضا ان نون، طا زبر طا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، طا ان نون، ضا زبر ضا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، ضا ان نون، عین زبر ع، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، عن نون، غین زبر غ، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، غ ان نون، فا زبر فا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، فا ان نون، قاف زبر قا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، قا ان نون، کاف زبر کا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، کا ان نون، لام زبر لا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، لا ان نون، میم زبر ما، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، ما ان نون، نون زبر نا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، نا ان نون، واو زبر وا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، وا ان نون، ہا زبر ہا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، ہا ان نون، ہا ان نون، حمزہ زبر آ، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، ہا ان نون، آ ان نون، یا زبر یا، حمزہ نون زبر ان، نون دو پیش نون، یا ان نون۔ یہاں تک ناظرین ہم نے ہجے پڑھا، اب آئیے ملا کر کے پڑھتے ہیں۔ آ ان نون، با ان نون، تا ان نون، سا ان نون، جا ان نون، ہا ان نون، خا ان نون، دا ان نون، زا ان نون، را ان نون، زا ان نون، سا ان نون، شا ان نون، صا ان نون، ضا ان نون، طا ان نون، ضا ان نون، ع ان نون، غا ان نون، فا ان نون، قا ان نون، كا ان نون، لا ان نون، ما ان نون، نا ان نون، و ان نون، ها ان نون، ا ان نون، یا ان نون۔ ناظرین آج کی ویڈیو میں بس اتنا ہی، ہم آنے والی ویڈیو میں قاعدہ نمبر 17 پڑھیں گے۔ تب تک کے لیے خدا حافظ، السلام علیکم۔